السلام علیکم، میں محمد اکرم، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اکرم علی پوری۔ دوستو، اڄ دی ویڈیو خاص ہے، اہم ہے، سکپ نہیں کرݨا۔ اڄ ݙٹھے وے اساݙے اڳوں ویلا منڈا ہے، سرور علی دا بندہ ویلے منڈے تے پیسے کھا ڳئے۔ ہوں علاقے دا ہک بندہ آیا کھڑے، او ہوں بندے کوں ڄاݨدے جیڑھا پیسے کھا ڳئے۔ ویلا منڈا وی کارروائی کر رہے، پولیس دے تھاݨے تے رپورٹ لکھوائے، لیکن اللہ خیر کریسی، لیجنڈ بندہ ساکوں ارمان لڳے، ہݨ پیسے کھا ڳئے۔ اساں ہݨ علاقے دے بندے کوں سݙیسوں، کوں پچھسوں کہ کیا مسئلہ ہے، او کیویں کردار دا مالک ہے، ویلے منڈے نال کیا تعلقات، کیویں رہ ڳئے، کیا کاروبار ہے، کیویں ہا، کیویں نہ۔ اے سی سرور علی دا وے، اے آیا کھڑے، ہݨ تہاکوں ݙسیسی اپݨے منہ توں۔ ہاں سنگت، کیا حال ہے؟ میں سرور علی دا، جیڑھا ویلے منڈے نال کاروبار کریندا بندہ، او چنڳا بھلا اچھا ساݙا یار دوست ہے۔ ٻہوں اٹھݨ ٻہݨ ہے، چاہ بوتل کٹھے کھاوݨ پیوݨ ساݙا رہ ڳئے۔ او ٻہوں فراڈی بندہ ہے اور او ویلے منڈے نال کاروبار کر تے فراڈ ݙیوݨ چاہندا ہے۔ خدا یعنی کہ پلان آ پہلے شروع کر۔ کیمرہ آف، میرے کوں اے ݙسیسی، ویلا منڈا ہوں کوں تنخواہ تے رکھی کھڑا، اے شخص ہوں کوں تنخواہ تے رکھی کھڑا، لہذا او نہ ݙس سڳدا ہونا۔ نہ، نہیں سے ݙس سڳدے، شو نہیں سے۔ او آہدے نہ نہیں سے ݙس سڳدے، نہ شو کر سڳدے، تنخواہ تے رکھی کھڑا، لہذا او ہوں اندر بے ایمانی جڳی ہے، جیڑھے لکھیں روپے آئے ہن، او ہوں کوں دھوکا ݙے ڳئے۔ او ہیک کر کے ویلے منڈے the number block کر سٹے۔ بالکل، بلاک۔ لہذا ویلا منڈا کل ڳئے سرور علی ایس ایچ او کوں ملیے، ڈی ایس پی کوں ملیے، او ہݨ اتے کارروائی تھیسی، انشاءاللہ او ملسی، ہوں کوں اپڑیسن، او پیسے ݙیسی۔ ہوں دا پیو وی پیسے ݙیوے۔ لہذا اے لیجنڈ ہے، ایندی غیرت ہے، ݙیکھ، ہک تساں آہدے وے نا، ویلا منڈا کہیں کوں ملدا کائنی، نہ کجھ کرے، نہ ہمدردی کرے، نہ غریباں کوں ݙٹھے وے۔ ہک ہوں مفاد کیتے، تساں آپ سوچو، ہک ہوں مفاد کیتے، ہوں کوں تنخواہ تے رکھے، ہوں کوں تنخواہ ہوں دے ٻالیں ٻچیاں واسطے کوئی پیسے ݙیݨا ہا، لہذا او ہوں دے پیر تے کہاڑی مار ݙتے۔ اے چنڳی ڳالھ کائنی، لہذا اساں اے چاہندوں تو او بندہ ساݙی ویڈیو سݨدا پئے نا، او ہوں نال رابطہ کرے، ویلے منڈے نال چپی چپ اے معاملہ حل کرے، ہوں نال مسئلہ جیڑھا ہے او حل کرے۔ ساݙا آکھݨ دا مقصد اے ہے۔ بالکل سچ ڳالھ۔ تہاݙے علاقے دے یکے بندے ہی ہن کیا؟ کائنا کائنا بھائی جان، یکے ہن، پنجاں کلو برابر کائنی۔ ہاں، سرور علی دے غیرتی بندے ہن، بلوچ بندے ہن، اساں یکے کوں ٹارگٹ نہیں سے کر سڳدے۔ او بندے، او پورے اپݨے سرور علی کوں بدنام کیتے۔ او بندے دی، لیکن ویلا منڈا بہت اچھا بندہ ہے، غیرتی بندہ ہے۔ اے وی آہدا پئے سرور علی دا ویلا منڈا لیجنڈ ہے، لہذا ساݙی اے ویڈیو ہوں بندے تک پہنچا ݙیو، تہاݙی مہربانی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں کیا کر گھنو؟ سبسکرائب۔ تے ہوں دے بعد اساں انشاءاللہ چنڳے چنڳے ویڈیو ہوسن، انشاءاللہ تہاکوں تہاݙے پاسے آ پہنچسن۔ اللہ۔